1972 ۾ سنڌو درياء جو ڪجهه هي نظارو آهي. سدائين خوش و آباد هجين منهنجي مولڻ. هميشه آباد رهه الله ڪنهن جي نظر نه هڻي. منهنجو سنڌو ڏاڍو پيارو آ ڏاڍو پيارو آ سنڌو درياء ۾ منهنجو گهر ٺهيو. جي ڌيء مولڻ پنهنجي درياء ۾ تڙڳندي رهه. ڪاش مان موچين ۾ هجان، مون کي وتايا دعا ڪري ڇڏ. وتايا جڏهن منهنجو گهر ويران ٿيندو. مان توکي دانهين ٿيندم، واعدو ڪرين ٿو. مان تنهنجو هر جنم ۾ ساٿ ڏيندم، منهنجي مولڻ. 2025 ۾ سنڌو درياء جو ڪجهه هيئن نظارو آهي. هي درياء ڪيئن سڪي ويو؟ جيڪو پاڻي سنڌ کي پيو پالي اهو پاڻي هينئر ڪاڏي هو؟ او ڀاء، هي درياء جو پاڻي ڪاڏي سڪي ويو ۽ ڪيئن سڪي ويو ٿورو ٻڌاء. ٻڍڙا وتايا، جتان سنڌو درياء جو پاڻي اچي ٿو، انهن ماڻهن سنڌو درياء جو پاڻي بند ڪري ڇڏيو آ. اسان بس ڏسون ادا، ڪجهه ڪيون به ڪو ٿا. هو پنهنجي بنجر ريگستان لاء اسان جون زمينون ادا سڪائين. وتايا مون کي بچاء، وتايا مون کي بچاء. وتايا وتايا مون کي بچاء، جيڪو سنڌو درياء منهنجو گهر هو، اها منهنجي قبر بڻجي وئي آ. سنڌوء جي ٻچي، مان توکي ائين اڪيلو ڪونه ڇڏيندس. هليا هليا، مان توکي ائين اڪيلو ڪونه ڇڏيندس. توکي ڪنهن نهر يا ندي ۾ ٿو ڇڏي ٿو اچان. مون کي معاف ڪجان، هتي به ڪو زندگيء جو نام و نشان ئي ڪونهي. پاڻيء جي مخلوق ته نه، هيء ته سڄي سنڌ جي مخلوق بنجر ويٺي ٿئي. اڙي ٻچڙا توهان ڇو پيا روئو؟ پاڻي ڪونهي ڪو، سنڌو درياء جو پاڻي سڪي ويو آ، نلڪن ۾ پاڻي ڪونهي. اٿ پروهت راجا، هي ڏس پنهنجي سنڌو درياء جو حال. هيء مٽي جيڪا تنهنجي دور ۾ فخر هوندي هئي ۽ اها اڄ بنجر ٿي چڪي آ. سنڌو درياء جيڪو جياپو هوندو هو ۽ اهو اڄ سڄو سنسان لڳو پيو آهي. وتايو، تو مون کي ڇو جاڳايو آهي؟ ڇو جو مون کي جواب کپي. اڄ مون کي ٻڌاء ته سنڌ کي ڪيئن بچائڻ کپي. نه ته هيء زمين ته منهن جو دڙو بڻجي ويندي. پاڻي تڏهن ئي ايندو وتايا. جڏهن سڄي قوم هڪ ٿي ڪري نڪرندي. سنڌ واسيو! جي اڄ نه اٿيو ته سڀاڻي ڪا به سنڌ نه هوندو. هي توهان جي ئي آواز آهي. جيڪا سنڌوء جي لهرن کي واپس آڻي سگهي ٿي. هي صرف درياهه ناهي، پر هي توهان جي به پهچان آهي. بلڪل وتايا، اسان سندرو ٻڌي ان لاء تيار آهيون. هلو هلي سنڌ جي شعور کي ٿا هلي گڏ ڪيون. ڪينال سمورا، ڪينال سمورا.